دا نظم بہشتڑے زاری نہ پنا، نظم زاری شاعر کوہی آبشاران بہارے دڑے، خنتی تورو کا ندارے دڑے، رونا راگے کرارے دڑے، عشقنا ہندو مزارے دڑے، شوخ دن دن کے غزالی یا رند، صوبرے دن کے نوابی یا پند، امبری بوئے ڈغاران دانا، امبری بوئے ڈغاران دانا، بریر شند تلاران دانا، اخپ الخوش بہاران دانا، ہچ ختم ہمپ دیاران دانا، شامنا توبے تہاران ہرک، است لیرات وڑٹ ہائے سرک، چشمت چنگ خلے خلتے کے، بوجت شیر تفے ولتے کے، خاکت روئی دگی پلتے کے، ماہ تاب سرے مشتلتے کے، ہچ خزا خم کنا خنداڑے، خرنو بیر مرے پنداڑے، جان سارات سفر اندا کا، جود سر کے کسر اندا کا، الکنے پنت بدر اندا کا، غیرنا شیف نظر اندا کا، آبیا خلق تا سنگر شوخا، دتری بیگ تا دیگر شوخا، خاک زرخیزا چمن بلبلتا، دیر تشاد وطن آنلتا، لوڈر خوش گلانی سنبلتا، جغری رنگ بہشتی پھلتا، کہر استٹی اخ بھیمو، کوہنات نداری و سیمو، شام تامور دنے دن کے گیسو، رجن استار لگکنے بیرو، خاک رندو دتری تاز بو، زلف توبے نہ ترڈک جگنو، شام ایسا سنا ہنکین مریک، اس دوان یل پین مریک، آئے لو پات ملانے وات ہو، دشتیا کشو گدانے اینو، واکرو ریڑ کھڑیں کی جو، آہو فریاد پدا کے پنو، دشتیا آہنا پننگ، ہائے خیالی ماہنا پننگ، ہائے توئے خاچوں کا مشے تینا گھر، توئے خاچوں کا مشے تینا گھر، دشت نارند ملا سے دیگر، باگلز بن اے تدو کا جمر، انتظاران ارے است لاغر، زندگی ہند کرو موت ننا، انت خواہش نہ مرے زند گڑا، ایر گواتان ملک خن شونم، گام پلکات تخک شوخ اتم، خرنا باغ دلک اوٹی برم، سیر خن کے خنک ٹپن ملم، چکلے راگنا تینا میلے، دشتٹی خاک تا گواڑخ سیلے، نی ہزاران جتا بلا ریشک، پشتی پیڑی تکنا بلا ریشک، پد بزرگان اینا بلا ریشک، او جمالی سخا بلا ریشک، کے وئی فخر ہمو پشتان اٹھ، خاک سے اٹھ تو ہمو مشتان اٹھ، خوش گیاوان چنارے شکنا، جگن قربان چنارے شکنا، تو بے جانان چنارے شکنا، خن نکان چنارے شکنا، خوش گلیان گنس پن پنے، کوہ ساران چرک چھن چھنے، خلط سے خاٹی کول تیر کاشی، مسنے انت قتل تیر کاشی، اتفق زیب جبل تیر کاشی، است ارمانی متل تیر کاشی، وقت تورے نے دمے اوغانے، بے تواران خلص پنانے، رقص قربام جمالاڑی ٹی، خول میں تام جمالاڑی ٹی،
نامی مس شام جمالاڑیٹی آؤ افدام جمالاڑیٹی بختنا سات سے دیگر داڑے کہے استاد ٹی عشقر داڑے ناخلے غاک تلاری کوک یند خاچوک خماری کوک تہونان بے قراری کوک گربغاتان اشاری کوک بے وفاؤ نا مسافر کار نا جتائی نہ غزل شعر پارا کاٹما شال افے پیونا مش است تے نیٹی وفے پیونا مش است اٹ شعر تفے پیونا مش است بے چینی افے پیونا مش یاد نندین پدی دے چبرین خاک دشتا تمرین بے شین شکری گونک لڑیر بے ذات استٹی گوش دڑیر بے ذات خلط گرمی گڑیر بے ذات استٹی بغض سڑیر بے ذات مر انکین پدا ہم نی خننگ خنت ترکین پدا ہم نی خننگ نتیات نادتر الی ڈروک اوننی راہ گزر الی ڈروک قصتو یات مگر الی ڈروک است مف دشتیا گر الی ڈروک خاخرا یخنا لرزن یا سوچن کہ تہو چنگ خلنگے ننکن نکڑم بیٹی خلاؤس کھائی شف چراغات اوراؤس کھائی تینیا ناز بلاؤس کھائی سنگ مرمر بے بہاؤس کھائی شروخی تل تبے ملا آدینک اندرو گنتٹی شوخ ہنکینک طول نے سیل کے ریشک نہ کنڈ استیو میل کے ریشک نہ کنڈ دیگرے ویل کے ریشک نہ کنڈ کائے مرسیل کے ریشک نہ کنڈ کان ارمان تے میڈانن دشت ٹپنن خیریے پیڑانن دشت آئے نادان مرو نہ کوچا پاپک جان مرو نہ کوچا بفن ارمان مرو نہ کوچا ای کی انسان مرو نہ کوچا ای بدل گھام مریوا ہائے زار ای تام مریوا ہائے شوخ دلدار مروئی اے بہشت رجن و استار مروئی اے بہشت تلتلی غار مروئی اے بہشت زنگ خلزار مروئی اے بہشت عید کرنی تو پدی شیف ہوراس عشق کر عشق بدی اند خناس دردیو او نہ نڑس بن زیک درد کر او نہ وڑس بن زیک نن تو خفتور پھڑس بن زیک یاد کر زلفی لڑس بن زیک تیر زلفاک ڈغارا مشتا گواڑخ گل نامزارا مشتا اف او درویشی ہنا انکینی ہائے ویرانی نما انکینی انت افنے تو کنا انکینی انت افنے تو کنا انکینی ملرا خلق شڑا انکینی سینغا خلط پنے نا لکان نن جمر تشلو کا باران خلط کجلک سیانا پدا مش سیلیا تلک سیانا پدا مش جمری ولک سیانا پدا مش اونا موکلک جمری ولک سیانا پدا مش اونا موکلک سیانا پدا مش سیخ بوچات دڑنگے خاکا یا تم رنگ شلنگے ڈاکا انتظاری قرآن سنی نن تحاریک قرآن سنی
آہوزاریک قرآن و سنی خنک چاریک قرآن و سنی استٹی میخ خلو کے ہر یاد شار ویران مرو دے آباد ہوش کے گم نا چمن مامداڑی شوق بلسم نہ زمن مامداڑی نیت خولم نہ وطن مامداڑی دشتی کاشم تدمن مامداڑی یخ گوش یخنگ پٹات دو خلق میر نا است ننا خمبٹ حلق شام تامور تدک گیسوئے ڈاک کے مسافر تکسر جگنوئے ڈاک دشتنا سندلی ابوئے ڈاک چشمئی خل تکنا روئے ڈاک اشکرا شام اتخانس اینو دعا انام اتخانس اینو خنتنور زیبلو ارمزینے خزمیہ گر موملو ارمزینے ای خناٹن درو ارمزینے نازلو پار تہو ارمزینے میر بشخے گدانی تچراغ شام شابی تا سیاہ و افتاغ دیر نے کنک شفائے بپو نا تہو ٹھپ دوائے بپو میر داخ نا وفائے بپو ہیل نا کین ادائے بپو دیر استان درو نیت و شام نی گلے میر نی خزمی یا خرام نا شہیداک تیرا ثانی بازو گد دریداک تیرا ثانی بازو نا شہیداک تیرا ثانی بازو گد دریداک تیرا ثانی بازو غم خریداک تیرا ثانی بازو بے اہیداک تیرا ثانی بازو ٹپیا است نسارس ملک چشمن خلط دتر تسلک سوگوا نے تو یقین غزان نے تو شابیت زمین غزان عکس نامہ جبین غزان ہر نخل نن کی نگین غزان تشتنا سینغا گوازی مشکیک عکس جوڑیک ننیک دشتر دیکھ میر سلمان جوے خاموشا ہیر سلمان جوے خاموشا تیر سلمان جوے خاموشا دیر سلمان جوے خاموشا مشتی آرام کروئے شانتل شام خاموش بنک بس ماگل سندھیو شہر بنک باغبانی سندنا میر بنک باغبانی دا ہوا دیر بنک باغبانی استنا سیر بنک باغبانی کار سندہ کاروانے بگاک دا سچار ناگدانے بگاک دا سچار ناگدانے بگاک شہ سوارا تجوس خاخوئی مرد مارا تجوس خاخوئی نی نگارا تجوس خاخوئی ہو بہارا تجوس خاخوئی نال ہلین یلنگار کھرے زغم کپان سرا اور درے تو کھجا منک کھجا سموانی خنزیران وہا سموانی ذکر مس ارد نما سموانی است یادات شنا سموانی رند الان گلی تیٹی بیرہ خواہ کرے زندگی تیٹی بیرہ خرن شار عجب شابیزی بلسمی رنگ غضب شابیزی دیر خوشی تسبب شابیزی ملہ دیران لقب شابیزی مہردار آئے وطن اے جانان سرم خنتے کی افن نا خاکان نن خنانند اول سوئند دیرٹی رقص کول سوئند
پاسنی سوز و متل سوئند دشتیا راگ غزل سوئند نیکپو تاک تلاران ہرار جوڑی جوڑی و کتاران ہنار نا چراغاک لگنگو جگسور نا تہاراک کہنگو جگسور آب شاراک وہنگو جگسور داس راگاک ٹہنگو جگسور غزل از خزمی خنی تیک بن است آباد خنو اینو کن خنٹی عکس مرے پیر ناشار خنٹی عکس مرے پیر ناشار چکا استین درے پیر ناشار پیر سلطانی درے پیر ناشار استنا ہند ارے پیر ناشار سوگو حرف حفر خنک ننا کاغذا شعر تخر خنک ننا پلیا رخت کنا شوخ زرد خاکیا تخت کنا شوخ زرد شاہیا بخت کنا شوخ زرد سادہ و سخت کنا شوخ زرد تو بے استار تینا نے پائک ہر غزل شعر تینا نے خوائک شاہیا دنگ تلاوان ارے تینا ارینگ تلاوان ارے ظلمت و جنگ تلاوان ارے سنگ کے سنگ تلاوان ارے دیر مننگ ہرو برف دیر زغم خسو کا ہرو حرف دیر ماہتاباک ارادو بے سراب آفتاباک ارادو بے سراب گل گلاباک ارادو بے سراب ناجواباک ارادو بے سراب ایتو تا عمر سوالس نہ مروٹ زندوٹ پنت ریٹی ای کوٹ سرمئی ننکنا خزمی نگر آبیا خنکنا خزمی نگر بارن شنکنا خزمی نگر انتو ویدنکنا خزمی نگر کاٹو میں شیف کرینو کاشمک ملک ویران ارے رس خولمک صف سلوکاک سلوکو بدگن در امیداک ملوکو بدگن بازنا درد بنو کو بدگن باز خننے کے ارو کو بدگن کرنی امت نے امر تیب یقین نی سمندر نہ پنف داس مہین روح کی آب حیات اس چشمہ تازہ شعر نایات اس چشمہ منظرات کائنات اس چشمہ نی امیدات کی گوات اس چشمہ چنک پر زندگی نہ کیک امید نا امیدی کراڑ کار مزید این خاکان ودی بندر مشک خوب رو نے توارے دیگر مشک شاہیا شار کنانی در مشک شت بالات سیاہ ما پر مشک است آباد مرے ناد عشقان دیخ طف رنگ نما کل جیان نن تو کر عید فرا خود ڈغار چپ ناخیت فرا خود ڈغار کان بے ہیت فرا خود ڈغار خالی کیت فرا خود ڈغار ہائے ارمان تڈے خاک مریو نہ تہو دوٹی ہلے دے ای بریو تہوٹی خوشبو امر ہائے روان تہوٹی خوشبو امر ہائے روان است مزپل کوٹڑے خلق خنان خاک توبے اوراک مران است استار تیٹی نن رنجان ہاں تدک دا کسیاغا شام ماہنا رجن مشا کے خرام ماں پرے ڈے انا مورین کی شار باورے ڈے انا مورین کی شار سنگرے ڈے انا مورین کی شار خود سرے ڈے انا مورین کی شار دشتٹی خن پرے گرنی خراما
عشقٹی قید مرے است غلاما اخبیزار ارن نورگاما استکر گھار ارن نورگاما طول استار ہرن نورگاما شام مچشار ہرن نورگاما دوانا پل گی مرینگا تما گی مرینگا یا گڑا است ننا سرمئی خن نما سردار نادشت بخت دیدن نما سردار نادشت دیر پاپن نما سردار نادشت عشق بے سن نما سردار نادشت چیر پلان زیاد پیون دوک دیران زیاد خلکن غمتک میڑا فے درنیلی ٹکرا است گوفے درنیلی زلفٹی است تفے درنیلی اجرنا شیر گوفے درنیلی پر پیالے کرے خنتننا است دوے اتخاتین خنا خزم نے واکورک ملغوے مش خنت اردیر سرک ملغوے مش بارنا پل نے برک ملغوے مش بیدرے انت ارک ملغوے مش استٹی سیل وے خمپ دتر مش مرے استہو وڑ بیدر نہ زندہ نے تو ثقافت کوچا نہ سبق عشق و محبت کوچا نہ دمخنگ نہ دولت کوچا نی امید تو کنا ہمت کوچا نہ درنداک ننا استاکار نن خاکن نی ننا گوش بہار نتیت جال کروون سچاپ است بے حال کروون سچاپ غمرے خال کروون سچاپ افکچ گال کروون سچاپ خلطیاتو بدتر الانے رجن بشقان زمین ہنانے نا کپوتاک اکابو یلی نتیر ینگو ربابو یلی نا غزالاک زرابو یلی نا نکاباک عذابو یلی خنتیٹ سرم وہنگے حیران تاز ٹپاک مرے رہے کان دیس یاتان امر نی ہچی خواہس است دتر نی ہچی سمجھ تین بدر نی اچی کے بدل کے سکسر نی ہچی رخت نے سے خکنا نی منزل است کڑنے تو کرین اے عامل ٹپی مسجون اپڑسی آخر حلق خلخون اپڑسی آخر آہ کشون اپڑسی آخر خاکتمون اپڑسی آخر خنت تری تو مسافر مرین نن تو استار مرین برین بادشاہی دے کنا آدر کش پار دے افن خدا آدر کش استٹی تیر دڑا آدر کش نت شپادو بے اورا آدر کش ظالمہ وقت سوالان ہنا بزگی ہائے مثالان ہنا کار سے خاک امر نہ ڈنڈار دن ولد ہر نہ کسر نہ ڈنڈار شوق استے نہ سفر نہ ڈنڈار ہچ بفک گند بدر نہ ڈنڈار دیرٹی یکس دڑنگا خنوسس استکے رنگ گلابی یلوسس آہ استان سلوکس نی کھند استٹی پلک خلوکس نی کھند ای بریو کا سلوکس نی کند خمبدا ہرد ملوکس نی کند خلنا است مرے موم نیکن ناد بشخند امر نم ہوغن آئے غم خواری نما کاٹیلی دوست بس یاری نما کاٹیلی سنجے وا ماری نما کاٹیلی ماں پرے تاری نما کاٹیلی
پنجرہ غم تملنگا بلبل ہنم آجو نے برے دو نہانل استنا بند مرین کوچو اتمی ہند مرین کوچو سندلی گند مرین کوچو سندلی گند مرین کوچو یک جگر بند مرین کوچو خیر سنجو کے گلابان نیکے اے سنٹ میں و شرابان نیکے پارے الی بے لغامہ اے خڑی پارے الی بے لغامہ اے خڑی نفرت زندہ غلامہ اے خڑی جک مفہوم میں تسلامہ اے خڑی نیسلی تینا مقامہ اے خڑی تینا استار تدا سٹوین برتہاران چراغس کشین میردارانی وطن یکبوزی ناتہو کیک مگن یکبوزی پلیا نائے چمن یکبوزی نفرت کیس دفن یکبوزی یات بننگ اسٹ اینو باز تینا خاکا کرے کو ناز اینو بے رنگ پدا رادانی راز رازانی تو نی رادانی ماہ رنگا تا گلی رہدانی آئے بشخند گلی رادانی شیر زلفاں بزیبات و مفک شیر زلفاں بزیبات و مفک اس دیرام بدریات و مفک اس تنا خلق خمارا بلبل دل گلان ناتوارا بلبل چکے عرصیس بہارا بلبل است پل کیک دوارا بلبل ناچراغاک تہارے پاریر با شہورا کنا بازریر نکنے ہردے دتری پسی بیل نیک ہردے سفری پسی بیل حال ہر اے جغری پسی بیل تیر بندہ کمری پسی بیل دے رہنگو بے جمالا استٹ کی ہلے میر زوالا استٹ کاٹما تاج تخانس نی برج خواجہی راج خنانس نی برج داخوف عمر جوانس نی برج سو گواہی تے ملانس نی برج است لکھیں گے محبتا بس شیر دشت لکھیں گے غزالی و میر است سے یات برو کا سمری خلطیٹ شیش برو کا سمری اندری کس سے ارو کا سمری کس کے پنوک برو کا سمری زند ویران مرو عشق مروف است حیران مرو عشق مروف نن اسیر جمالی زمزیری حسن نے تو غزالی زمزیری پاسن ہم خیالی زمزیری خام نن تو نیالی زمزیری بوچا طولوک ارا پرک نن دیگر سیل ننے کیک مگن خلطیا ندر تین خواو کھڈ سرجو خلق نما چاو کھڈ چنتاٹ خاک حفظ کاو کھڈ وابروٹی نے چڑا پاو کھڈ کس گرو خلق ننا ننتے کے سوچنا زندگی ویدنتے کے یات بس مچ کسر آدماڑی راہ شونس نا کمر آدماڑی اسنیونی مگر آدماڑی دیکھنا است دتر آدماڑی ناکنا است اراتم مسپل تو خنا دشت اتم کی سنبل فکرنا گوش و قلم تختی گیتک فکرنا گوش و قلم تختی گیتک نی سفر عشقنا بختی گیتک شوخ خنتے ٹنی رختی گیتک دن نہ بننگ گلس بختی گیتک کتراس است ہنینو ناکنے
میرے نا ساتھ خنے نے تو دنے نے ملا ساک ارر یلنا دون نا سراباک سرر یلنا دون بارنا خنک برر یلنا دون توش گرمنگا ہرر یلنا دون کیر یاتی خلسے تو نا ننک گار گویر توار خفتنک پت بنو اود ہنو دشت کوڑی داستانے نا بنو دشت کوڑی کاروانے نا خنو دشت کوڑی است دوٹی و ہلو دشت کوڑی بنجرا دشت ننا است مریک نن استان امر دین ایسیک مخملو خلق نما میخ تاخیر دوٹی بف گوش ہنا میخ تاخیر ہائے مرین صدا میخ تاخیر استتی درد دھڑا میخ تاخیر خلط انام لڑا ہائے پھران وصلنا شام بفک ہجر گران خلط اولی امر تسک لاڑ چشم مستیز بھمر تسک لاڑ مستلوڑات کسر تسک لاڑ مستلوڑات کسر تسک لاڑ مجنو شب گرد کمر تسک لاڑ تو بشاپیس نی زلف دترا تو بشاپیس نی زلف دترا خواپنا رجن مرے گپ گمرا میرا نادام ارے نم تہوند بلبلو شام ارے نم تہوند استکے گام ارے نم تہوند استکے گام ارے نم تہوند شوخ و گربام ارے نم تہوند سینٹی دیر دمے قید تخا دیر استان درے خلق نما مرغزاران وڑک کوہ گلک زلف وڑ است دھڑک کوہ گلک میر ہر کس کی گھڑک کوہ گلک شیشے خنت وڑک کوہ گلک دوٹی استار ہلے کوہ نا ٹل کیسوے شام نا کے بیر پل چپ دریاک نما داسا کنج یند سے خاک نما داسا کنج پار سیراک نما داسا کنج غیر تیناک نما داسا کنج مسنو جگنو چراغان خلاف آئین حکم مفک نیت و طواف بیرنا یات مرے ٹاکاری زندگی شاد مرے ٹاکاری یارنا یاد مرے ٹاکاری است آباد مرے ٹاکاری پل سے کے نوشت یاتس او ہر شہر مرے ہیر گواتس اکنا پن قلم دے زیری یات نہ الا ستم دے زیری استشاتو نہ اتم دے زیری بس خزا کیک ستم دے زیری شت کبالات اراتم کے نا استنا شیش دتر بیر خنا شادمانے دا ولی داد کنا روئے جانے دا ولی داد کنا در بنانے دا ولی داد کنا وقتی خانے دا ولی داد کنا ہائے ارمان کرے است مدام قطر خنتا وہا دریا کے جام ناملاسی نہ خبر تخپن گٹ وقت کے نن نہ دتر تخپن گٹ نے انن راہ گزر تخپن گٹ دن مفک اچ نے بدر تخپن گٹ سو برا لے جکنا است خلور ہانا پنتاک ننے یات برور چیدوس رانا سنگین کلات سنگتس ماہنا سنگین کلات نگدا شانا سنگین کلات نیمتل واہنا سنگین کلات عشق کمزور مرے است خلیق
نی محبت نہ زمین اس نیک جیک انت لکانو بہارا نیچاری رختنا دیکھ ڈغارا نیچاری کوہنا زیا دوارا نیچاری جن جمر تکتارا نیچاری نیکنے است مفیس پارس دوئے ٹپائی تخو نی ارپیس اینواد دیر نشانے گناپ کشتی روکس کی کمانے گناپ داتا ہو اندے گلانے گناپ دن کننگ ترانے گناپ عشقنا کل غمے گوان امر زندون انت امر پان امر عشق وا اونا گلیٹی گڈاپ کیس حد نی سادائیٹی گڈاپ کنا اکسس بے وسیٹی گڈاپ بے کسس شار خلیٹی گڈاپ کنا اکسس بے وسیٹی گڈاپ بے کسس شار خلیٹی گڈاپ شیخ کل عشقنان اس ثبوت اوغنا داسد چا بس ثبوت یات اللہ نے گلیں زر دیگر شعر پارے نے گلیں زر نگر استمف یخ گلیں زر کے خاخر استٹی ویڑ گلیں زر ماپر دوئے استان تخانے یاتس درگئے ارد اوران یاتس خزمنا چل کنا لوکڑا دشت آسمی بوئے صدا لوکڑا دشت کسردی خنت خنا لوکڑا دشت مسنما شیدہ پدا لوکڑا دشت خلطیا شعر امر لکھ کے مومو کاغذہ دیر کسر لکھ کے مومو استٹی راز ارے انجیرہ ہو کنا ناز ارے انجیرہ کنتو امراض ارے انجیرہ خڑکی ہم باز ارے انجیرہ مرتہاران ہننگے کسس پھل بہاران بننگے کسس نند جنت نہ رہنگو کونن بخت اللہ نہ ارانگی بسن اند خاکان کی نن اڈ مسن اند خاکان کی نن اڈ مسن چہر چمبر مشنا نن اسن خوشبوئے خاک نہ گوان کوئی خوشبوئے خاک نہ گوان کوئی غیر نہ شاری امر کان کوئی خوشبوئے خاک نہ گوان کوئی غیر نہ شاری امر کان کوئی شعر نہ